السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، جينا لكم بفيديو جديد. ورينا شواربك. أحب بريز. ايش رايكم بعبد الله الشيخ؟ يقول حاطط له قريز. والله والله. ايش رايكم؟ معكم عبد الله صقر العرب. صقر العراق. صقر العرب والعروبة. شوف، اذا صار حرب يحارب بشواربه. جاهزين. عمدة عمدة، والله عمدة. لك والله جاهزين، الطبنجة هون. والله على راسي، الطبنجة بجيبته. وهاي ولاعة بالجيب. والطلقات بشواربه. اي والله. كيف؟ بسم الله على الكيف، بدي افرقهم هيك هون هاي.